اگه تو هم دوست داری لقمه خوشمزه هم ویدیوی تا آخر نگاه بکن. سلام برای عزیزمان، امروز با هم شام خوشمزه شما یاد بدم. مواد لازم: دو تا سیب زمینی اتو ببچید بکنید. جفری داریم بکابوسا 2 قاشق دو کنید در درون. 2 تا تیکا سینه مرغم اتو ببچید ریش ریش بکنید دو کنید در درون. ارد به جدم داخل کبشیم بنویشتیم اونم دو کنید. 4 تا قاشق پنیر پیتزا هم دو کنید در درون. قشنگانه هم بزنید تا خوردش بینی جنا. این مواد بخورده هم بینیشته شمید دستیم چه اب بزنید. اندازی ایتا پرتقال بزنید. اتو انا پنه کنید. انا پودر سکری بزنید اتو. دو کنید تمام میام بده سرخه بابا. حتما انا چه کنید. اصلا ماشر بوسا. ماشر.